بلوچی قصہ، آدم زاد۔ شیرا مدام وتی چکارا گوشت کہ تو کہ مزن بے و شکار لائق بے، گڑا منی اے سوجا بزور کہ آدم زاد ءِ نزیکا مرو و گوں آئیا مہ پیڑا کہ تاوان بار بئے۔ شیر گلڈ کہ مزن بوت، گوں ماتا شکارا شت۔ ماتا جت و پروشت و ہاورت و آئیا و آئی ءِ ماتا وارت۔ بلے چکا مدام ہمے چارت کہ ہر جاندار و حیوان کہ من و منی ماتا گندنت، آ تچنت۔ منی مات آہانی رندا کپیت، آہانا گیپت و دریت۔ چکا دیست کہ چہ منی ماتا ہڈ و جونا تیارتریں و مستریں حیوان ہم چرائی ءَ ترسنت۔ شیر گلڑا ماتارا گوشت، نوں ما مزناں، پرتواناں، شکار ءِ راہ و راہبنداں زاناں، نوں ما ایوکا شکارا رواں۔ ماتا گوشت، تو شکارا گٹ نہ ئے، بلے انچو کہ من ترا مدام گوشتگ، مردم ءِ گورا مرو کہ زلل ورئے۔ آئی ءَ جواب گردینت کہ تو منا مدام گوشتگ کہ شیر جنگل ءِ بادشاہ انت، درستیں رسترانی مستر انت۔ اے مردم چونیں ساہدارے کہ تو منا چرائی ءَ ترسینگا ئے؟ آئی ءَ جواب گردینت کہ منی سوجا بزور۔ من ترا پہ بدی گوشگا نہ آں، و چد و گیشتر من ترا نہ گوشاں۔ شیر ءِ چک کہ چہ ہونڈا در اتک، دل ءَ گوشتی، منی اولی کار ہمیش انت کہ من ہمے آدم زادا چاراں، اے چہ بلائے کہ منی مات چرائی ءَ چو ترسیت و منا مدام ترسیت۔ دور نہ شت، دیستی یک دکانٹیں بلاہیں جانورے کہور ءِ ساہگ ءَ بندوک۔ آئی ءِ گورا شت ءُ جست کت کہ تو کئے؟ گوک ءَ جواب دات کہ من کائیگر آں۔ جست کت کہ تئی کار چی انت، تو پرچا ادا بندوک ئے و ترا کئیا بستگ؟ کائیگر ءَ جواب گردینت کہ منی کار ڈگار ءِ ننگار دئیگ و کشگ انت۔ منا منی مالک ءَ ادا بستگ۔ شیر حیران بوت و جست کت کہ تئی مالک کئے انت؟ کائیگر ءَ گوشت، منی واجہ آدم زات انت کہ منا کاہ و کدیم کنت۔ منی ہیال ءَ داریت و من پر آئی ءَ ہزمت کناں۔ شیر چک ءَ درائینت کہ گڑا ہمے آدم زات کجا گندگ بیت؟ کائیگر ءَ گوشت کہ چدا کمے دور آئی ءِ لوگ انت۔ تو اگاں ہمے راہ ءَ برو ئے، گندئے۔ کائیگر ءَ جست کت کہ تو منا بگوش کہ ترا پر آئی ءَ چہ کار است؟ شیر گلڑا گوشت کہ اگاں من گوں آئی ءَ دچار بہ کپاں، من آئی ءَ وراں۔ کائیگر ءَ گوشت، بیزار کن، آئی ءِ نام ءَ مگر۔ و اگاں نہ سلامت ءَ نیائے۔ شیر ءَ کمار نہ کت و پرگواتی رہادگ۔ دیمترا دیستے اشترے، برز، دراج گردن و دراج پاد۔ آئی ءَ را چارت و جست و پرس ءَ لگت۔ اشترا گوشت، منی کار ہم ہمے آدم زات ءِ ہزمت انت و پری ہزمت ءَ آ منا کاہ و کدیم کنت۔ شیرا جست کت کہ تو چیا چو گلام آئی ءِ ہزمت ءَ کنئے؟ آ زاناں چہ تو مستر و طاقتورتر انت؟ اشترا درائینت کہ آ چہ من جون و گوشتا سک کسان انت، بلے ہوشا پر انت۔ انچو کہ آ زانت من نزاناں، منا جت کن، بست کن، منا تاوان دات کن۔ پمیشا چہ من زوراورتر انت۔ من چرائیا، منا ترسیت۔ شیرا گوشت، تو منا آئی ءِ لوگ ءِ سوجا بدے، ما آئی ءِ کارا وت گوازیناں۔ اشترا شیرا نصیحت کت کہ آ وابا درا، اگاں تو گوں آئیا پہ بدی پیڑائے، سلامتا نیائے۔ شر ہمیش انت کہ تو وتی راہا بگر و برو۔ شیرا کندت و آئی ءِ گپاں سرا گوازینت و رہادگ بوت۔ کمے دور شت، دیستی بلاہیں چارپادیں مزن گوش و مزن دنتانیں حیوانے کہ سادے ماں پادا انت و بستگ۔ جستی کت کہ تو کئے و چیا بستگ ئے؟ آئی ءَ گوشت، من لاگ آں۔ منا منی واجہ ءَ ادا بستگ۔ شیر ءَ آئی ءِ کارکرد جست کت انت۔ آئی ءَ ہمے گوشت کہ من وتی واجہ ءِ ہزمت ءَ کناں و آ منا آپ و کاہ کنت و منا پہریزیت اوں۔ شیر ءَ جست کت کہ تئی آدم زادیں واجہ چہ تو طاقتور و قد و بالاد ءَ سک تیار تر انت کہ تو آئی ءِ گلامی ءَ کنگ ءَ ئے؟ لاگ ءَ گوشت، منی درستیں کٹم تاں ہزاراں سال ءَ ہمے آدم زات ءِ ہزمتکار انت، قد و بالاد ءَ مستر نہ انت، نہ گوشت و جون ءَ و نہ زور و طاقت ءَ، بلے عقل و پہمی چہ ما گیشتر انت۔ مارا جت و کشت کنت۔ آئی ءَ گوشت کہ ابید چری ہزمت و کار ءَ مارا دگہ ہچ جنجالے پر نیست، چیا کہ مئے کاہ و کدیم برابر انت۔ ما آرام ءِ دل ایں۔ شیر ءَ باشکوہی جت کندگی و رہادگ بوت۔ لاگ ءَ پشت ءَ گوانک جت و گوشت کہ منی سوج ءَ بزور، ہما راہ ءَ اتکگ ئے، ہما راہ ءَ برو۔ آدم زاد ءِ تک و مانا ءَ درا کہ پشومان بئے۔ شیر ءَ کمار نہ کت و ملاں بوت۔ چہ ہلک ءَ گستا دیستی کاپرے۔ کاپر ءِ چیرا واڑہے نشتگ ات و وتی کدینہ، ہمبر، تپر و ایندگہ کاری ازبابی گون اتنت و دار ءِ تراشگ ءَ ات۔ واڑہ ءَ کہ شیرچک دیست، لپرزگ بوت و وتی تپری دست ءِ گورا کت۔ شیر کہ رست، جستی کت کہ تو آدم زات دیستا؟ واڑہ ءَ آئی ءَ را پر نظری چارت و گوشت، ہئو، من آ مرد دیستگ، بلے تو آئی ءَ چون کن ئے؟ شیر ءَ گوشت، من آئی ءَ دران و وراں۔ واڑہ ءَ جست کت کہ ہمے آدم زاد ءَ تئی چہ کار گندگ کتگ کہ تو آئی ءَ در ئے ورئے؟ شیر چک ءَ گوشت، اے آدم زاد ءَ جہانی دل سیاہ کتگ، ہر کس آئی ءِ ترس ءَ گار انت۔ بلاہیں حیوان و جناور انت کہ آئی ءَ وتی گلام و ہزمتکار جوڑ کتگ انت۔ ہر ساہدار چرآئی ءَ شزار انت۔ من ہمے چارتگ کہ دگہ راہ نیست، اے آدم زاد ءَ بگنداں، آئی ءَ بجنان و ہر حیوان ءَ چرآئی ءِ گزا ءَ بچٹیناں۔ واڑہ ءَ گوشت، اے ہرابیں ہبرے نہ انت، بلے تو وتی مات یا پت جست کتگ و اتکگ ئے یا اے ارادہ تو وت کتگ؟ شیر ءَ جواب دات کہ من وتی پت نہ دیستگ، بلے منی مات ءَ گوشتگ کہ تو آدم زاد ءِ نزیک ءَ مرو، آئی ءِ کار ءَ کار مدار۔ آئی ءَ ہم چمے آدم زاد ءَ سک ترسی۔ شیر ءَ گوشت کہ راہ ءَ من گوں کائیگر، اشتر و لاگ ءَ دچار وارتگ۔ آہاں ہم ترسیت و من ءَ گوشتگش کہ آدم زاد ءِ کار ءَ کار مدار۔ بلے من اے مرد ءَ یلہ نہ دیاں، چیا کہ چشیں ظلم و زوراکی کہ ہمے آدم زاد کنگ ءَ انت، شر نہ انت۔ واڑہ ءَ شیر چک ءِ ہبر گوش داشتنت و گوشتی، تو اے شیر کہ چہ وت و کستریں حیواناں جنئے و ورئے، ترا باریں کس جست نہ کن۔ تو کہ ظلم کنئے، گڑا تو آدم زاد ءَ چیا میاری کنئے؟ گوشتی، من شیر آں، منا زور و طاقت مان، من ہرچی کناں کت کناں، بلے من اشکتگ کہ مردم ءَ چشیں زور و قوت نیست، بلے چہ وت و چمادیم ءِ کار ءَ کنت کہ جہانی شزاری کتگ۔ واڑہ ءَ دمانی ہچ نہ گوشت۔ منگاڑا بوت و پدا تران ءَ لگت۔ آئی ءَ شیر ءَ را گوشت کہ تو اگاں آدم زاد ءَ گندگ لوٹ ئے، گڑا وتی چماں بند کن و مسر کہ من ہمے مرد ءَ ترا پیش داراں۔ شیر ءَ چم بند کتنت۔ واڑہ ءَ بلاہیں زمزیلے زرت، گشاد گشادی ءَ شیر ءَ مان ترینت و گوں کاپر ءِ منک ءَ مہر بست۔ شیرا کہ چم پچ کتنت، دیستی کہ من بستگاں۔ واڑہا وتی امبر چیر دات و شیر ءِ دنتان یک یک ءَ در کتنت۔ آئی ءِ دست و پادانی چنگل ہم برتنت۔ شیر چہ درد ءَ بے تاہیر بوت، پریاتی کت کہ منا یلہ بدے۔ واڑہا گوشت کہ تو وت گوشت کہ ترا آدم زاد گندگی ایں۔ من ترا آدم زاد پیش داشت۔ نوں من ترا یلہ دیاں۔ شیرا جست کت کہ آدم زاد کج ایں؟ گوشتی، آدم زاد من آں۔ واڑہا شیر پچ کت۔ آ پریات کنان، نرودان، دیم پہ وتی مادا شت۔ اودا کہ رست، تست و ساہ پار بوت۔ ماتا زانت کہ اے کار آدم زادئیگ انت۔ ماتا گریت و پٹورا کت و گوشت، من ترا چنت رندا گوشتگ کہ آدم زاد ءِ نزیکا مرو۔ نوں بگند وتی حالتا کہ تو نہ ورگے وارت کنے، نہ شکار کت کنے۔ ماتا گوشت، شاباش انت انگت ہما مردک کہ تئی ساہی نہ گپتگ۔ کتاب بادشاہ ہداوند وت ات۔ بلوچی کسہانی دپتر۔ پولکار شیرگام۔ شنگکار بلوچی اکیڈمی۔ History maker Balochi.